ها ها، فيصلو ڪندو فيصلو ڪرائينداسين. ها، ڇا ٿو ڪري؟ او هيئن اسان جا وڏا منهنجا پئسا هڻي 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 هڻي. ها، او هيئن هڻي. ڇا ٿي ويو توهان کي؟ ڇا ڪيو؟ پلنگ تي ڪنهن شيء مون جلدل اچي ويو. ۽ ڇا توهان کي ڇا مسئلو آهي؟ توهان سائين پئسا کڻي ويو منهنجا، ڏي ڪونه منهنجو. ها، پائي ڇڏيو ڀيڻ، ڇا ڪيو اٿو؟ ڪهڙي تڪليف توهان کي ويٺي ويٺي ٿي وئي؟ توهان چيو هڻي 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 هڻي. مون ڇا چيو؟ مون ته پبجي گيم پئي کيڏيو يار، تڏهن مون کي به چيو. بابا، هاڻي ٻڌايو توهان جو مسئلو ڇا آهي؟ توهان ته ذري گهٽ منهنجو نهان ڦاڙيو. سائين، منهنجو ڪڪڙ کڻي ويو، ڪڪڙ وڃي محل تي ويڙهائي کائي کپائي ڇڏيائين ۽ منهنجا پئسا به ڪونه ٿو ڏي. پوء ان جو ڪڪڙ کڻي وئين؟ سائين، بلڪل مون کنيو. ڇو کڻي وئين ان ڪڪڙ؟ پوء واپس ڇو ڪونه ڪيئي؟ سائين، مون کي چيائين ڪڪڙ ڀلو آهي، وڃي وڙهائين. کڻي ويس، ڪونه وڙهيو، ته پوء پئسا ڇا جا؟ ڪونه وڙهيو ته توکي هن پالڻ لاء ڏنو. مون کي چيائين تون وڃي وڙهاء، ڀلو آهي، چار ملون ورهيل آهي، پهرين پاڻي ڀڄي پوء ڇا لاء ڏيان ٿو پتا؟ سائين، منهنجو چڱو ڀلو ڪڪڙ کڻي ويو، کڻي ميل هارائي کارائي کپائي ڇڏيائين. وري تو کائي به ڇڏيو، کپائي به ڇڏيو، وري ڌڻيء واپس به ڪونه ڪئي. ماني اچي سائين، ماني اچي، ماني اچي، ماني اچي. هاڻي ٻڌاء. سائين، منهنجو فيصلو هاڻ آئين ڪيو. بابا، توکي هن ڪڪڙ ڏنو؟ سائين، بلڪل ڏنو. توکي پالڻ لاء ڏنو ته وڙهائڻ لاء ڏنئي؟ سائين، مون کي چي ڪوئي کائي ڇڏ. سائين، مون ڪوئڻ لاء ڪونه ڏنو، مون کي کڻي ويو، مون کي چي ٻه ٽي ڏينهن ڏي. توکان هي ڪڪڙ کڻي ويو، تنهنجي سامهون ڪو ماڻهو هئا؟ توسان گڏ ڪو گواهه هو؟ مون هن کي دوستي ۾ سنگت ۾ ڏنو هو. تو وٽ ڪو گواهه؟ هن وٽ ته آهن گواهه. هن وٽ گواهه ڪٿي آهن؟ هن وٽ گواهه آهن. هي گواهه کڻي ٿو اچي، چئي ٿو مون وٽ گواهه آهن، تون چئين ٿو مون وٽ گواهه ڪونهن، پوء تون هروڀرو شريف ماڻهو ته انسان ٿو هڻي يار. نه سائين، شريف لڳي ٿو اوهان کي؟ شريف شريف آهي، لڳي ڇا ڪونه؟ هي سو شريف آهي. هي وڏو فراڊي آهي سائين، وڏو فراڊي آهي. غلط پيو ڳالهائي سائين، آئون قتل ويندو آهيان. بابا، ٿڌو ٿي، ٿڌو ٿي، ٿڌو ٿي ڳالهائي. گواهه هجي، ثبوت هجي يا اهڙي ڪا ڳالهه هجي، تون هتي کڻي آ ته آئون به مڃان. باقي تون بي گناهه هروڀرو ڪنهن تي الزام ٿو هڻين، ڪڪڙ کائين، پاڻ وڍي، پاڻ نالا ٻين جي مٿان، ته معنيٰ اهي پئسا اسين ٻين مان ڪڍون، اهي شيون اسين ٻين مان ڪڍون. بابا، تنهنجي ڳالهه غلط آ، تون ڪوڙو ماڻهو آهين، جي اٿئي گواهه ته وٺي آ، جي نه ته پوء رستو وڍجي. ڪمدار کي سڏ ڪندو ته بندوق هڪڙي ٺوڪي ڏيندو، آئون ٻڌائيندو. ها، باقي بي گناهه ڪنهن تي الزام هڻڻ، هي سريلا ماڻهو آهن. هي اسان سان وقت رهي چڪا آهن. سٺن ماڻهن ۾ هروڀرو ڪوڙ ڳالهائيندا وتن. اهو ڪم ڀلو ڪين ته تون به ائين پڇڙي ماڻهو، مون کي خبر آهي تون به نمبر آهين. اهڙا ڪم ڪندي ته پوء پاڙي وارن جا سڀن جا ڪڪڙ کڻ. ٻه ڪڪڙ ڀلا ٻيا به کڻ. پر ڪڪڙ کڻ، اڌ تون کاء، اڌ مون کي به کاراء. ٺيڪ آهي. متان وساريو اٿئي. ٺيڪ آهي نه؟ هاڻ تون هل ڀلي، پوء ڏسنداسين وري ٻئي ڪنهن شڪار کي وڃي جهل. ٺيڪ آهي نه؟ باقي وسڻي ته تون ٽاپ جو آهين ته سهي، پر وري به اسان جهڙا توسان گڏ آهن، ٽينشن نه ڪر وڃ.